نبول جان تو ئے؟ اناں ناکو، ما عادلاں۔ من چو عادل تو ئے؟ او۔ تو نبول نہیں تا انگو؟ اناں۔ پکو شو بچا۔ یا اللہ، ما ڈگارا را دات کہ بھائی کجا شو؟ چکاں؟ ہاں۔ شما من تو نبول جان انگو نہیں تا؟ اناں نبول جان نہیں تا، ہوریں، توپانیں، جمبریں، نبول جان نہیں تا۔ شما چکاں نہ چارے گوں، نی تچے۔ او ابا، آ مدام ڈگارا شتا کاہ چنگا، ما چیزاں تا ہوریں تو، توپان انت۔ اللہ۔ واجہ انیگیں دگہ وڑے ہوراں شپا بب صوبا پادا مندی ہارے۔ اے کور ہار۔ مئے زمانگا چوشیں ہور نہ بیتا۔ گرندگی بیتا، گروک بیتا، مردمان زانتا ہور بی۔ انی نتیں واجہ، نت کہ گوشی گڑا بزاں ہور بی۔ کارے کپتہ اے نٹاں اللہ۔ اوہ، نٹ کہ گوشاں ہور بی، ہور بی، اے نٹے نبی، بلا خدا بی۔ مولا تو صحیح ئے؟ دبے آپ توکا بیتا، توپان بلائیں اتکا۔ دبے چتو توپان نے؟ بچکے بلائیں مندرے پچ کتا، پگوانے آرتا، پنڈکے آرتگا۔ اے اللہ عذاب نے گڑا عربانی سرا۔ بلے، بلے۔ گڑا اے توپان چی اللہ عذاب اے؟ ہمیں اللہ عذاب اشانی سرا ایتا، مسلمانی ملک، عربانی ملک، ادا مندر و پنڈک و اے رام جانے، مام جانے، گڑا ہمشی کائیں عذاب نا۔ اسانک شما ادا نشتگے، شما صحیح نہ، توپانے حالیں، مرچی پدا نٹا داتا، بلائیں توپانے حالیں، ہورے۔ شما نٹے سرا یقین کنے، اللہ سرا یقین کنے۔ آیا اشتگلی امکان نی توپان کے یا نہیں، اللہ کارے۔ آنا امکان داتا ما نندے موسم مزے زیری، باقی شمے مرضی ہے۔ ترا مدام بیکاریں حالے گوں، برے تو نٹ سرا یقین کنے، ترا کلام پرا شریں ابرے بجا، بلے ہور کہ ہور اللہ ہے گیں۔ ما ہورا داشت نہ کنے قولگاں۔ شریں گڑا یقین مکنے نٹ سرا، شما نٹ سرا کہ یقین نہ کنے ہمشیں جمرا گڑو گڑو بے پیدا کیں۔ تئی وجہ دبئی بلائے توپان ات۔ تئی یقین خراب ہے، تئی سجی یقین نیٹے سرے۔ تو یقین صحیح کا، گڑا بچا ہور بی وت رو۔ شر شر ما روگاں جاہلاں، شما جاہل و سرپد نہ بے۔ برو، برو شر، برو جانا کا۔ برو یار، برو واجہ، برو۔ مولا، اے نیٹ سرا یقین کنا، یعنی کہ دگہ وڑے مردماں زمانگے۔ ارے نیٹ صحیح گوشی، بلے علی امکان دا، امکان مطلب بی کہ یا بی یا نبی، بلے مردم چیش ارو برو بی، ارو برو بی۔ اے نیٹ سرا یقین کنا۔ نیٹ سرا یقین، شنی یقین خراب ہے نا، یقین ما اللہ سرا بکنے۔ ہاں۔ نیٹ کلی امکان ہے گوشی بھئی اے جاگہ انی اے روچا ہور بی، مطلب بی یا نبی، آ موسمیات چارا۔ انی ما گوشی ارو برو بی، ارو برو بی۔ گڑا مئے ایمان خراب ہے سمجھو۔ سمجھتے؟ ما اللہ سرا یقین نہ کنے، وتی سرا یقین کنے، مشے ہور بی، ضرور بی۔ بانگ برے نماز وانے۔ ما پلیتا مولا جانے تو۔ تو ہر رو پلیتے، ہر رو پلیتے، تئی وجہ میں توپان کائے گیا، تئی وجہ میں ملک حال صحیح نہ بے گیا۔ تو گڑا جان شود گھر کے۔ شر گڑا ما شتا نماز آواجا۔ تو پلیتے، یکوئی پلیتے۔ برو جان شود لوگا، برو۔ بچے وارث نہیں رہو گے؟ ارے وارث۔ ہاں، شر نہیں، چار نہیں بری۔ وارث! ہو وارث! واہ، اے بلانگی پادا۔ ہاں، حالا دے۔ ہاں، خیر وشی۔ جوڑے۔ خیر برابرے۔ باقی حالاں دے، خیرے؟ خیرے، کجا؟ عبداللہ چوک کورا گاٹی چتو بھی ورشی حالا کنے؟ ای بزا دن کا گاٹے ہمشی ایرانا کائے کی لوٹائیں تکے ہمشی دری کنے؟ او۔ او بزا دن کا گاٹے۔ دیکھ تو کجا ہوں گرو لانگ جنانے؟ ما چو جنگل مانگل چکری روگا چارے کور سرا بارے۔ توپانی آلیں پدا مرچی نگباسر مرو۔ ما گوشت چی چکری کور مور چکری جن پدا کائیں لوگا۔ ای کٹے گوب کئی چوکے ہیں؟ یہ شب محمد ہے۔ ہاں، اسے سنبھال کن وشد کار نے۔ بس شر وشڑا۔ بچار کو گاوری توپانی بس مارا مبا، ما وا عبداللہ چوکا مارا پریشان کتا۔ کلام جو وارتا دروگی بستی شی توپانی آلے، یہ توپان کجی؟ ناکو ادا نشتے گرم سرا۔ او من پہ چتو کنا۔ انا بولا من پریشان کتا۔ بارے کجا گوشو۔ تو انگو نبول نہیں تا۔ ناکو تو پریشان مبی، تو چی اتر پریشان کتا در پدرے۔ بابا ما زانا نبول ہمی ڈگاریں، ای ڈگار پوریں ہاپا، انی مردماں ایرانا کائے کی لوٹائیں تا۔ نبلا در کناں، بازیں مردمے اودا گٹیں۔ تو تچے انگو تچے، آ وتی جند کپی۔ انچو تو انچوش ئے، چہ ایران ءَ کارکے لوٹائینتگے۔ زاناں مئے ملک پیٹتا۔ مئے ملک ءَ بیتی ما چو پریالا نہ بیتگیں۔ ہاں؟ دروچیں چک ہمودا کورا گٹاں۔ مئے ڈگار توکا یکے ہمت نہ کن۔ ہمشی پیدا کہ مرواں حالا تو پریشان برو لوگا۔ انشاءاللہ نبل کئیت تو، تو کتا۔ او، شما سک پریشان آں۔ پریشان شما زانتا کہ ہوریں، توپانیں، سیلابے پیدا کہ مطلب چکاں داری۔ زاناں واللہ ما سک پریشان آں۔ منی چکا در بکناں گوں شر۔ بابا در کناں تے گوں، اے لانچ اودا چہ اتکا، انشاءاللہ درستاں در کناں تے، تو پریشان مبی۔ اللہ خیر کن، اللہ بادشاہ ہے۔ پریشان کتا وتارا تو، شر من روگاں پریشان حالا گراں۔ برو لوگا در پدر مبی شر۔ چاتی لومبی کپے توکا کنتے۔ صبر، صبر، صبر۔ سادہ گرے بند، سادہ، سادہ آمادہ گرے۔ سادہ، سادہ آمادہ بند، سادہ بند۔ اے گوشت۔ بیا، بیا، بیا۔ بچورے عبداللہ چوک گونی، عبداللہ چوک چک گونی ہے نو۔ آئیے بیا۔ زبیر سر کپ، زبیر۔ بیا، بیا، زبیر، تو وہاں سر کپ۔ بیا، بیا، بیا۔ دریک کرے، دریک کرے، دریک کرے، دریک کرے۔ یہ من دست دے، دست دے، دست دے۔ ارے، وہ تو بلا قیمتی کرا۔ بیا، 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 بیا۔ ہما طرف ہے، ہما طرف ہے۔ عبداللہ برو۔ ہاں، برو، برو۔ آئیے، یک سوال کن۔ من چو نبل جان گون نے۔ اناں ناکو، اے دگراں، نبل جان آ ڈگار توکا نیا، مردم دنگا پٹ گئے تاں۔ شتو گڑا اودا نیا۔ این ایک بار سر وڑا کجا گوشو؟ من کرا گوشتے مرو ڈگارا کاچنا۔ چکا نبل جان شما ہمرا نبیتا، شمارا گون نبیتا گو؟ اناں ناکو من نیتا۔ ناکو دنگا کائک شوازایاں، بلکیں درگی جنتی۔ نزاناں، ہمارا پریشان کتا واللہ، کجا گو بیچارانے۔ بابا پیر عاجزاں۔ یا اللہ، تو رحم کن۔ اللہ تو خیر کن۔ غریبانی واسطہ۔ غریبی چک کجا گو شو۔ یا اللہ۔ ناکو چاتی، ناکو چاتی، چاتی نگندیے؟ چاتی من چو؟ او چاتی نگ بس مات روشن لوگان ہیں، لوگان ہیں۔ شر چاتا نہ کپتے تو۔ نبولا بورتے، نبول کئیت۔ اللہ نام رحمانی۔ گڑا من چو شتو بی، اے لاچا چک موک در نگپتا۔ بلے لاتی چک در کو، بلے تئی چک نبول گون نے، اللہ بزاں کجا انگریں، انگا شوازا انتی، بگندے در بیتے تو برو لوگا نے آرام کن۔ ما کجا آرام کنتے؟ اللہ رحم بکا۔ بیا لوگا، بیا، بیا، بیا لوگا۔ تو کوتا برو لوگا نہ، انشاءاللہ در کننتی۔ لانچ پٹ پولا ہیں۔ کنڈا کپتے تے نشان تے کیا دیتا دا؟ یا اور جمبراں۔ السلام علیکم منی شرف مندیں چاروکاں، ما امید کنیں شما مئے میسجا سرپد بیتے، چیا کہ ہنی ہورانی سیزنیں، بایدیں ما شما وتی کس و وارساں، وتی ہمسایگاں، وتی چک چوریگاں ڈن و درا روگا مئیلیں۔ چیا کس نزان چہ ٹیمبا ہور بی، چہ ٹیمبا اے کور کایاں، اللہ عالم۔ بہرحال وتی چکاں، وتی مردماں، وتی ہمسایگانی ہیالداریا بکنے، ڈن و درا مئیلیں، نی ہورانی سیزنیں، ہر کجائے وشیانی منگیرا باتے۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجائے وشیانی منگیرا باتے، وشیانی جمبر مدامی وڑا شمے سرا ساحل با۔ گلیں چاروکاں، انچو مارا بچارے، مئے چینل سبسکرائب، لائک، شیئر بکنے و شر شر کمنٹاں بدیے۔ و لاتی سنگتاں مارا چارگایاں چہ کلاہوا، انذار نور، گلزار نور چہ گترا مارا چارگایاں، و شاکر کسرکندی چہ مارا ایرانا چارگائیں، منصور ہوت چہ مارا ایرانا چارگائیں۔ و انچو مارا بچارے، مئے چینل سبسکرائب، لائک لازم بکنے۔ ہر کسی نام کہ گرگ نہ بیتہ، انشاءاللہ ما دیمی ایپیسوڈ آئی ناما گریں۔ و اگاں ہر کس مردمے کہ ہر سنگتے کہ نام گرگ لوٹی، گڑا مارا کمنٹ بکن، ما لازم آئی ناما بگریں۔